سنگت ۾ هڪ اصول رکجي. سنگت ۾ هڪ اصول رکجين ضرور. جيڪڏهن سنگت ۾ تنهنجا رويا خراب هن ته ان روين کي ٺاهه. جيڪڏهن سنگت ۾ تنهنجي هلچل خراب آ، پنهنجي هلچل کي ٺاهه. اڳلا انسان ڪڏهن به خراب نه ٿيندا آهن. خراب انهن کي هٿ سان ڪندا آهيون. موقعو ڏيندا آهيون. اهو موقعو ڪيئن ڏيندا آهيون؟ اسان پنهنجا رويا نه ڏسي سگهندا آهيون، انهن جا رويا جلدي ڏسي ويندا آهيون. جڏهن اسان پاڻ ڪنهن سان ڪيئن هلنداسين اهو پاڻ کي پهريون نوٽ نه ڪنداسين ته اسان ڀلا ٿا هلون يا غلط ٿا هلون. لفظ جيڪي آيا چئي ڏينداسين، جيڪو هوندو ڪري وينداسين. وري جڏهن ان انسان جي باري ايندي آ ته پوء ان انسان کي اسان وڏو غلط نظر سان ڏسندا آهيون، منافق جي نظر سان ڏسندا آهيون، حرامي جي نظر سان ڏسندا آهيون. ڏسو نه مانجي چوڻ جو مقصد ڇا آهي؟ مقصد اهو آ ته سنگت ۾ ڪنهن سان ايترو فري به نه ٿي، جيئن فري ٿئين ٿو ته وري برداشت ڪجانء. ڇو ته گهڻا وري اهڙا به دوست اٿئي جيڪي نظر ۾ ڪندا آهن نه اهي بدلو وٺندئي. اهو بدلو ان ٽيم ۾ وٺندا اٿئي جنهن ٽيم ۾ تون پنهنجن سان گڏ ويهي ڪنهن خوشي ۾ هوندو آهين. تنهنجي پنهنجن جي آڏو ئي توکي ذليل ڪندئي. اهڙا رويا هلڻ کان پهريون سوچو، هي بدلو آ. توهان جڏهن خوشي ۾ ايندا آهيو ته اڳلن کي لفظ اهڙا ڳالهائي ويندا آهيو ته جڏهن پنهنجي باري ايندي آهي ته اڳلن کي زهر واري نظر سان ڏسندا آهيو ڇو؟ تون جيڪو ڪرين ٿو اهو تون ڀلو ڪيو باقي اڳلو جيڪو ڪري ٿو اهو گندو آ. برابري سان ڪر نه انصاف برابري سان ڪر منهنجا سهڻا تون اهڙو نه هجان ته اڳلي کي ڇا بابي کي طاقت هئي جو توکي اهڙا لفظ پيو ڳالهائي. هن جو بابو ويچارو ان مهل گهر ڏي وڃڻو هڻندو هوندو، الله جو قسم وڃڻو هڻندو هوندو. ابا ناراض نه ٿجي ها نه. هاڻي ڏس نه هن جي بابي کي طاقت آ جو توکي معنيٰ اهي اهڙا لفظ ڳالهائي وجهي. بهرحال تنهنجي حرڪت آهي ته تڏهن ته اڳلا اهڙا رويا توسان هلن ٿا نه. ايئن مان ويٺو آهيان، هي ويٺو آ سامهون ڏس وار ڪيئن اٿس ڄڻ ٽريڪٽر جو پويون ٽائر آ. هي ڏس ويٺو آ، الله حياتي ڏس هو ڏس ڪيئن ويٺو آ. اهو ڇا اٿئي آڱر ڇو وڌي اٿئي وات ۾، ٻار آ ڇا ننڍو؟ ٻه ڪڍ ڏي ٻار ڇا ٿو نه ٿو کائين؟ ٻڏي مر نه هن کي ڏيس پاڻي جو گلاس پاڻي پيئي. منهنجي چوڻ جو مقصد اهو آ اهڙا رويا اگر تان نه هلندو ته ته ڪنهن کي ڇا طاقت آ جو تهان جي عزت ۾ هٿ وجهي منهنجا سهڻا اهڙا رويا رکو ٿا تڏهن ته بيستا ٿيو ٿا نه.